نہ کرو جی کبھی نہ مسافہ کسی نے نہیں کرنا، مسافہ محفل والی جگہ پہ ہوگا۔ اللہ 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 الل
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. سبحان الله. الذين آمنوا وكانوا يتقون. سبحان الله. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله. سبحان الله. ذلك هو الفوز العظيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين فالحمد لله رب العالمين. الفاتحة. رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. السلام عليكم ورحمة الله. اے میرے روحانی بیٹے سلام ہو گئے آتے ہوتے اور مشائخ پیران کنگر جتھے بڑے شوق نال حاضری کر دے اور بڑے پیار نال اور عقیدت نال انہیں طرفوں بھی سلام اور زور پیر و مرشد پاک سرکار پیر مرشد میاں محمد حنفی صحفی سرکار غوث جہاں طبیب روح جہاں سالکاں شیخ المشائخ قطبۃ الاولیاء دی طرفوں بھی سلام اور حضرت سرکار پیر بابا صاحب لاجی منگ بابا صاحب اور والدین کریمین اور مشائخ دی طرفوں سلام. اللہ تعالی اللہ اور اے نواں مکان بھی مبارک ہوئے. اللہ اللہ نواں مکان بھی مبارک اور اے اج عرس بھی مبارک ہوئے. اج اللہ دی بارگاہ وچ دولہا بنے دولہا. اللہ رحمتاں برکتاں انوار تجلیات وجودات نزول فرما. آمین. جس طرح اے نا ظاہری طور تے تلوں کٹ کے اوتے آندی اللہ اس طرح اور درجہ روحانی بلند فرما. آمین. یا اللہ ایتھے آنے والا بھی جڑا ہوے یا اللہ اسے درجہ بلند فرما. آمین. یا اللہ روحانی باطنی ظاہری فیض پاوے اللہ. آمین. یا اللہ ہم نے اور سے مبارک آنا اور یا اللہ ایدہ پروگرام یا اللہ سب سال کا دے یا اللہ قدم بہ قدم قبول و منظور فرما. جتھو کوئی چل کے آئے یا اللہ اسے ہر قدم دے بدلے نیکیاں عطا فرما. علاقے دے لوکاں بھی یا اللہ انوار و برکات نصیب فرما. خیریت و عافیت نال سارا پروگرام فرما. انوار برکات جلیات لنگر تبرک نظام یا اللہ دامے دل میں سخنے قدمے سب حصہ یا اللہ سارا ہی نور و نور و فرما دے. آمین. سب عمر پور فرما دے. آمین. شاہ صاحب درجات بلند نے اور بلند فرما. آمین. اور بلند فرما. آمین. اور بلند فرما. آمین. یا الہ العالمین انہاں دی روح ٹھنڈی فرما. آمین. یا اللہ انہاں نے تیری محبوب دا تیرے دین دا اور ذکر دے یا اللہ بوٹے یا اللہ چلائے اے شمع اور یا اللہ نور با یا اللہ برسایا یا اللہ ہما وقت یا اللہ ایتھے نور دی بارش ہو. آمین. یا اللہ اے سلسلہ نور دا یا اللہ تمہیں ہمیشہ جاری و ساری فرما. آمین. اللہ العالمین بڑھدا ہی چلا جاوے بڑھدا ہی چلا جاوے. آمین. مسجد مدرسہ آستانہ خانقاہ دی غیبی سبا فرما دے. آمین. غیبی سبا فرما دے. آمین. یا اللہ یا رحمان یا رحیم یا ذوالفضل العظیم
حسبنا اللہ نعم الوکیل نعم المولا ونعم النصیر غفرانک ربنا وإلیک المصیر اللہم اغفر ہو ورحم ہو وسکن ہو فی الجنہ وجعل ہو قبر الروتم من ریاض الجنان یا اللہ یا رحمان یا رحیم یا ذو الفضل العظیم الہی انت مقصودنا ورضاک مطلوبنا آتنا محبت ذاتک ومعرفت صفاتک شاہ صاحب دے سارے آبا و اجداد خاندان کو خیش قبیلہ جملہ سادات کرام حضور دے عاشق پروانے سب دی بخشش مغفرت فرما حاضرین سالکین احباب دور دراز تو چل کے آئے خیر نال آون خیر نال جاون اور چولیاں رحمتیاں انہاں نیک پروگراموں میں جو خیرات تیرے کرم دی عطا ہوندی ہے اللہ سب دیاں چولیاں پا دے لنگر تبرک بھی نورانی اور سونا بنا دے اور جنہاں جتنا جتنا حصہ پایا اللہ انہاں دی جاناں مالاں عزتاں روحاں کاروباراں برکتاں عطا فرما قبول و منظور فرما اور شاہ صاحب دا یا اللہ اے لگایا ہوا یا اللہ یہ نسبت والا پودا حاصل کیتا ہے نور شاہ صاحب نے اللہ تعالیٰ اسے ہمیشہ جاری و ساری فرما آمین یا الہ العالمین اگے بھی یا اللہ کم بدہ ہی جاوے سستی کوتاہی غفلت یا اللہ سب سال کا دی دور فرما دے نور و نور فرما دے اللہ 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 دیوانے میں سرکار اس طرح بلاساں کہ اوتھے محفل ہو سی کانفرنس کرساں کتنی کانفرنساں کرا گے ہائے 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 کتنی کانفرنساں ہو رہی ہیں اج سالانہ عرس مبارک ہوے عرس مبارک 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 پہلا ہویا الحمدللہ اور شاہ صاحب تساں بھی جنت جوڑا بھی مبارک ہوئے جنت گھوڑا بھی مبارک ہوئے جنت اے مال بھی مبارک ہوئے نواں گھر بھی مبارک ہوئے عرس بھی مبارک ہوئے کلمہ ذکر خیرات اذکار اور اے لنگر تبرک اور اے ذبیحے اور یہ دیگاں سب مبارک ہوں اللہ جنت پہناوے جنت کھانے جنتیاں نعمتاں جنتیاں واواں جنتیاں خوشبوواں عطا فرمائے آمین آمین یا رب العالمین صلی اللہ اللہ